اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته ڪنهن قسم جي معمولي اڳرائي تي به فيصلائتو جواب ڏينداسين. ڀارت جي فوجي قيادت کي خبردار ڪريان ٿو ته نيوڪليئر انوائرمينٽ ۾ ٻنهي ملڪن وچ ۾ جنگ جي ڪا به گنجائش ناهي. پاڪستان سان بنيادي مسئلا عالمي اصولن ۽ برابري جي بنياد تي حل ڪريو. هاڻي پاڪستان جو جواب ڀارت جي اندازي کان به وڌيڪ سخت هوندو. اسين اوهان جي بيان بازي کان ڪڏهن به خوفزده نه ٿينداسين. ڪاڪول اڪيڊمي جي پاسنگ آئوٽ پريڊ کي خطاب ڪندي فيلڊ مارشل وڌيڪ چيو آهي ته معرڪه حق ۾ پاڪستان کي تاريخي سبق سيکاري ڇڏيو. پاڪ فوج دشمن کي شڪست ڏئي قوم جي اعتماد کي وڌيڪ مستحڪم ڪيو. يقين ڏياريان ٿو ته پاڪ سرزمين جو هڪ انچ به دشمن جي حوالي ٿيڻ نه ڏينداسين. خارجين پاران پاڪستان خلاف افغان سرزمين استعمال ڪرڻ تي ڳڻتي آهي. افغانستان تي زور ڏيون ٿا ته دائمي تشدد بدران گڏيل سلامتي جي چونڊ ڪري. افغان طالبان سان ڳالهين لاء پاڪستان جو اعليٰ سطحي وفد دوحا پهچي ويو. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته پاڪستاني وفد جي قيادت خواجه آصف ڪري رهيو آهي. افغان طالبان سان سرحد پار دهشتگردي تي ڳالهيون ٿينديون. ڳالهه ٻولهه خطي ۾ امن ۽ استحڪام لاء اهم اڳڀرائي آهي. پرڏيهي کاتي جي ترجمان وڌيڪ چيو آهي ته پاڪستان علائقائي امن ۽ استحڪام لاء پرامن حل چاهي ٿو، افغان طالبان کي عالمي برادري سان ڪيل واعدن جي پاسداري ڪرڻ گهرجي. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته بينظير ڀٽو جو قتل ملڪ ۽ وفاق خلاف سازش هئي، آمريتي دهشتگردي جي ڳٺ جوڙ بينظير ڀٽو جي قافلي تي حملو ڪيو. تاريخ ۾ وڏا سانا ٿيا آهن پر ڪارساز سانحو دهشتگردي جو سڀ کان وڏو واقعو هو. بدقسمتي سان ملڪ جي ڪجهه معاملن تي شفافيت ناهي ۽ ائين ئي هلندو آيو آهي. ڪراچي ۾ ڪارساز سانحي جي شهيدن جي يادگار تي حاضري وقت ڪارڪنن کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته بينظير ڀٽو عوام جو آواز هئي، هن انتهاپسندي خلاف جدوجهد جاري رکي، شهيد بي بي جي فلسفي ۽ سياست کي اڳتي وڌائي رهيا آهيون. ڪارساز سانحي کي 18 سال مڪمل، شهيدن کي ڀيٽا پيش، P P chairman Bilawal Bhutto Zardari پاران ڪراچي ۾ شهيدن جي يادگار تي حاضري، تقريب ۾ نثار کوڙو، شرجيل ميمڻ، سعيد غني، ناصر شاهه ۽ ٻيا شريڪ. ڳڙهي خدا بخش ڀٽو ۾ شهيدن جي ورسي ملهائي وئي. تقريب ۾ پي پي اڳواڻن جي شرڪت، بدين ۾ به ورسي تقريب، عاجز ڌامپڙا، گيان چند ايسراڻي، تنزيلا قمبراڻي ٻيا اڳواڻ شريڪ. آمريڪي صدر پاران پاڪستان ۽ افغانستان ۾ جنگ بندي جي خواهش ظاهر، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان ۾ جهڙپون ٿي رهيون آهن، پاڪستان ۽ افغانستان وچ ۾ جنگ بندي ڪرائڻ منهنجي لاء آسان آهي. نوبل انعام لاء نه پر انساني زندگيون بچائڻ لاء جنگيون روڪرايون. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي صدر ٽرمپ وڌيڪ چيو آهي ته مون ست جنگيون روڪرايون آهن، ڪو ٻيو آمريڪي صدر هڪ به جنگ روڪرائي نه سگهيو، پاڪستان ۽ ڀارت وچ ۾ جنگ مون روڪرائي. وزيراعظم شهباز شريف چيو ته مون جنگ روڪرائي لکين انساني جانيون بچايون. ڪلوئي ويجهو جوابدارن سڱاوتي تڪرار تان مبينا طور پورهيت کي باهه ڏئي ساڙي قتل ڪري ڇڏيو، ڳوٺ ڪيٽي ۾ پورهيت حڪيم ڪپري کي باهه ڏئي ساڙيو ويو، اسپتال ۾ تڙپي تڙپي فوت. وارثن جو چوڻ آهي ته برادري جي ماڻهن سان سڱاوتي تڪرار هلندڙ آهي، پورهيت حڪيم جي ٻن پٽن کي سڱ ڏنا ويا هئا، بعد ۾ وڏي مڱڻيون ٽوڙائي ڇڏيون، بااثر وڏي مائٽن کي استعمال ڪري پورهيت کي باهه ڏئي ساڙي قتل ڪرايو آهي. ميهڙ ويجهو جوابدارن جو عورت تي تشدد، مٿي جا وار ڪوڙي تذليل، ٻارڙي اغوا، ڳوٺ ٺوڙها ۾ جوابدارن گهر ۾ گهڙي عورت کي تشدد ۽ تذليل جو نشانو بڻايو ويو، جوابدار ڏيڍ سال جي ٻارڙي شيرين کي به اغوا ڪري ويا، حد جي پوليس اگهور ننڊ پيل وارثن جي درخواست تي دادو عدالت پاران ايس ايڇ او ميهڙ کي شوڪاز نوٽيس جاري. نيو سعيد آباد جو فوجي جوان وانا ۾ دهشتگردن سان وڙهندي شهيد، ڳوٺ فقير آباد واسي ذيشان ملاح دهشتگردن سان وڙهندي شهادت ماڻي، وارثن کي اطلاع، شهيد جو مڙهه اباڻي ڳوٺ آندو ويندو. سنڌ جي مختلف علائقن ۾ ڊينگي ۽ مليريا جا ڪيس وڌي ويا، حيدرآباد ضلعي اندر ڊينگي وائرس وگهي 4 ڄڻا فوت، ڪيترائي مرض ۾ مبتلا، صوبي اندر هلندڙ سال ڊينگي جا 7679 ۽ هلندڙ مهيني 175 ڪيس رپورٽ، هلندڙ سال مليريا جي مريضن جو انگ 2,15,270 تائين پهچي ويو، حيدرآباد جي قاسم آباد ۽ لطيف آباد ۾ 6486 ڄڻا ڊينگي وائرس جو شڪار. ٽنڊوڄام جي مير ڪالوني ۾ قائم ٽول ناڪو ختم ۽ انتظاميا مٿان ايف I R داخل ڪرڻ جو حڪم، حيدرآباد سيشن ڪورٽ واپارين جي درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو، مير ڪالوني ۾ قائم ٽول ناڪو غيرقانوني قرار، عدالت چيو آهي ته غيرقانوني اوڳاڙي تي ٽول انتظاميا خلاف ڪيس داخل ڪيو وڃي.